سلام كمي إذا فيديو زسر حاجة له بمهنيات حدش عمل كتير مالتي مهنياته بزحسب I think a lot of us have بزحسب قول على بيت كلتشعني صراحة مشان سبورت بسنة عاد كسرحي زبلات حساس بقول غير سلازلو كل سب مع تكست سلاز أنزله مالتي كلايك أنا أبزي post سلاز قبر مالتي I'm gonna give you guys my advice مالتي the advice بكم حدا مالتي كامناتي personal experience you مالتي okay sport مالتي it's a lifestyle that's the only advice it's a lifestyle please know that it's a lifestyle I كمزي جمرة بالكاتيجوري فونا جراي كونن مالتيو it takes time you have to be consistent at it مالتيو قل عسي مالتيو تاتخلم مدن كلوس وديقو يودق مش مالتيو دحاني كلام دويو إلنا نقدفو and then مديسو خا يتسق ودق يتسق and then eventually they learn how to walk that's all how humans are مالتيو sport خا هم يو مالتيو بحادة ليتي لو تتمز أنا جراي كونن بخلتا سومن زخونا يكونن بسلسة سومن كمان زخونا يكونن جزء وسديو مالتيو so بخوم مهنيات مالتيو بحدا عمت أو كم زقول علني الكا مالتيو already to goal كابي غير كارلوخا very high كونو لو مالتيو realistically جن مالتيو especially كل سبسي مالتيو تمرت له صراحة له لايف نبعلو اللو مالتي responsibilityات بزح نجار اللو مالتيو كلتيو بحنس أزنبر سوالو تمرت الناس راح نكالو مالتيو قولوا تلوون كادك انستيو بدعمي مالتيو قولوا تلو صراحة اللو تمرت اللو بزح كل نجار سي سبس هي وتسكول بتك كلارر دنديو مالتيو أنا سبورت خد تويل كمان إسكات جول نايت ستاندر نايت سبورت سريح كذا يتفلت أنت حب طعم هاي الدحر كوينو مالتيو كخبريو so meaning that you're more willing to give up your goals then be consistent at it. Okay. إذا خلو تزاريبه مالتي what is your advice? My advice is make it a lifestyle. أما عالتي 4-5 دقيقة. أنا حجاب جيم خير كله 4-5 دقيقة. كل 9 قبل كله معلتس أذكروني مالتي 4-5 دقيقة سكاب عند ساعات. That's it. أبل ساعات لاتني ويكا ساعتي تزيجي أنا لخو أب تليفوني ساعات ري نيمن دق ساعات كألا مالتي. نجم access ندحر زي بالكها مالتي وقت كبرت خلق كويت حلو بزح نقدر outdoor activity تاتالو مالتي so basically مالتي the goal is مالتي to make sport as a lifestyle مالتي كم تنقو تسينا قصنا نحت أبو سننا نحت أبو أنا نقرصن بلعنا نخيد مالتي sport خا لتاو روتيننا كله زقبونا قريب مالتي قصل كا مالتي أنا كعبرت راح لي زبل قال حساب تلو مالتي زعبر سب مالتي معبار زمت كاب سبورت زي كونس مالتي 80% of is what your diet is diet مالتي أبزي explain كقابراز دلي زبزح سوال أنا همان تلاك of knowledge سلاز نبرني diet مالت it does not mean واحد كتبلع على كامالت هيكونن دايت مالت تتبلعوا مجبي أب نفس خات توزن لخا مجبي مالتيو تفلت أقول لك مالتيو meaning high protein foods low carbs because high protein food helps you build muscle carbs the more you add carbs they end up being fat so you don't want that to happen مالتيو so مجبي بلا لح أنت أستخاخي الكايو تشمو زي carb ندحر low ندحر كوينو مالتيو then that's when you lose weight مالتيو anyways إذا بزع كال سفح subject عندي مالتيو تازغ زحت حتى لو معي 25 كل تشحن 25 قولي سبورت سرحي بزبل مع تكست لازم تعني مالتيو don't worry about the scale don't worry about trying to show the social media what if you have lost weight or not don't worry about none of that مالتيو just focus on going to the gym focus on working out focus on running focus on anything that you're doing to move your body and just be disciplined because to go to the gym it takes discipline no مالتيو
if you're drinking, you need to stop that. I mean, or you need to take a glaucoma low. If you smoke, that's not good, so you need to stop smoking. So ብዙሕ ነገራት ዲሲፕሊን ካ ስለዝሓትት ማለት እዩ just to be attentional of your goals. That advice ክኸውን ዝኽእል ማለት እዩ